Bonjour mes amis et bienvenue dans votre chaîne. Aujourd'hui et dans cette vidéo, on va résoudre et expliquer le devoir du deuxième trimestre pour les élèves du première année moyenne. مرحبا أصدقائي، كيف حالكم؟ أتمنى أنكم بخير. اليوم بإذن الله تعالى سوف نتطرق إلى حل وشرح فرض الفصل الثاني في مادة اللغة الفرنسية لتلاميذ السنة الأولى متوسط. عندنا نموذج رقم 1 ولنبدأ. On commence, c'est parti. إذا الآن عندي النص الآن. Manger équilibré, ça veut dire quoi avec العنوان تاعنا le titre. Manger équilibré, ça veut dire quoi يعني الأكل المتوازن ماذا يعني؟ ها هو كنز تاعنا. عندي se nourrir est un acte essentiel pour bien grandir. Bien manger signifie une alimentation variée et équilibrée afin de diminuer les risques des maladies graves comme la diabète et cholestérol. Pour adopter une alimentation équilibrée, il faut miser sur les aliments sains, c'est-à-dire les fruits et légumes. Nous les mangeons en quantité importante à chaque repas. Les féculents par exemple, le riz, les pâtes et le pain. Les protéines animales, les viandes, les poissons, les produits laitiers et l'eau à boire sans modération. Certains aliments sont à éviter, comme manger trop gras, trop salé, trop sucré et les boissons gazeuses. Ce sont des aliments inutiles et dangereux. إذا أنا كأننا نستعي قال لي se nourrir يعني إني نتغذى هو عبارة عن حركة أو شيء جد مهم باش نكبر بصحة جيدة. bien manger يعني الأكل الجيد أو الأكل الصحي يتمثل في أغذية فارية متنوعة إكيليبري ومتوازنة، وهذا لتقليل خطر الإصابة بأمراض خطيرة كما لا ديابيت يعني مرض السكري et كوليسترول مرض الكوليسترول. Pour adopter une alimentation équilibrée باش يكون عندنا une alimentation équilibrée يعني تغذية متوازنة، لازم علينا أن نتناولوا أغذية صحية، c'est-à-dire بمعنى أن نتناولوا الخضر والفواكه بكمية جد مهمة في كل وجبة. les féculents par exemple، les féculents يعني نشويات كمثال عندنا le riz يعني الأرز، les pâtes يعني العجائن et le pain يعني الخبز. les protéines animales يعني البروتينات الحيوانية كما les viandes et les poissons. les viandes يعني اللحوم et les poissons يعني الأسماك. les produits laitiers يعني les produits laitiers يعني مشتقات الحليب أي اللو والماء باش نشربوه بكميات كافية في اليوم تاعنا. certains aliments يعني كاين مجموعة من الأغذية اللي لازمنا نتفاداوها أو نتفاداو أن نتناولوها بزاف، كيما الأغذية الدهنية تخو غرا يعني دهنية بزاف، تخو سالي يعني كيما نقولوا مالحة بزاف، تخو سكري يعني حلوة بزاف، إيه لي بواسون غازوز والمشروبات الغازية. هذه الأغذية يعتبروا عبارة عن أغذية inutiles يعني غير مهمة وأيضا خطيرة dangereux. بالنسبة لي كيستيون راح نبدأ أولا بالكومبريهنسيون دو ليكري اللي هو الجزء الأول اللي هو فهم المكتوب. إذا راح نبداو هنا واش قالي لوتور دون سو تكست يعني الكاتب هنا في هذا النص هذا. نلاحظوا ناغ يعني هنا كتبنا نص ناغاتيف، ديكري وعندي اكسبليك ناغ يعني كما نقولوا يروي، ديكري معناها يصف واكسبليك معناها يشرح. يعني وين نوع تاع النص؟ عندي هنا ناغاتيف ولا اكسبليكاتيف ولا هنايا الكاتب عندنا ديكري يعني كما نقولوا يصف. الان راح نختاروا الاجابه الصحيحه، شوازي لا بون ريبونس.
اكيد هنا وش رحنا للنص نتاعنا باش نتعرفوا على النوع نتاع النص هذا. نلاحظوا الكاتب في النص هنا راهو يحاول يشرح لي الاهميه نتاع الاكل المتوازن والصحي. يعني هنا عامة راهو يتكلم لي على الاليمونتاسيون، يعني التغذية، يشرح لي وش هو، يعني يكسبليك، يشرح لي وش معناها الغذاء المتوازن او الغذاء الصحي. إذا هنا l'auteur dans ce texte explique، راهو يشرح لي ما هو لا يصف لا يروي. يعني هنا l'auteur هنايا explique يعني يشرح. إذا الآن عندي السؤال الثاني. glucide veut dire يعني الغلوسيد، يعني عندي هنا عطاني مجموعة من الخيارات: بروتيين، سكر، et مينيرو. عندي بروتيين يعني بروتينات، سكر يعني سكريات، ومينيرو يعني معادن. الآن قالي شوازي لا بون ريبونس، يعني اختار الإجابة الصحيحة. اذا هنا هيك عندي هنا قالي تخو سكر، يعني كيما نقولوا مسكره بزاف. يعني هنا تقريبا راه يتكلم لي على حاجه سكر، حاجه كيما نقولوا سكر، يعني سكر جايه من كلمه سكر. اذا عندي جلوسيد يعني عندها نفس المعنى نتاع سكر، تاع حاجه كيما نقولوا حلوه. بالنسبه للجلوسيد معناها غلوسيدات. الغلوسيدات وش هي؟ تتمثل في السكريات. جلوسيد المعنى نتاعها أو veut dire sucre، يعني عامة المعنى نتاعها راح يكون بمعنى سكريات. إذا الآن عندي ثلاثة. le mot gros veut dire، يعني الكلمة gros هذه veut dire يعني وش تعني؟ هنا وش راح تعني؟ عندي maigre. gros وش معناها؟ gros معناها واحد سمين. الآن عندي بالنسبة للخيارات اللي عطاها لي قال لي maigre معناها نحيف، obese معناها سمين، ومسكلي معناها عنده عضلات. يعني حنخير واحدة من هذه الكلمات. عندي gros هنا veut dire وشو المعنى نتاعها؟ المعنى نتاع gros هنا هو obese، هو سمين، أو هو زايد الوزن نتاعو، يعني الوزن نتاعو زايد. الآن عندي نيميرو 4. classe les mots suivants dans le tableau suivant، يعني راح هنا الكلمات التالية. عندي هنا عطاني مجموعة من الكلمات راح نرتبها أو راح نحطها في مكانها المناسب في الجدول. بالنسبة للكلمات عندي مجموعة من الأغذية الصحية وغير الصحية. في الجدول طلب مني إنه نصنفهم لي les alimentations saines يعني الأغذية الصحية، و les alimentations à éviter، les alimentations يعني الأغذية اللي لازمنا نيفيتيوها، اللي لازمنا نتجنبوها. إذا الآن عندي les matières grasses، عندي les fruits et les légumes، عندي les féculents، عندي les protéines، وعندي les aliments salés. إذا عندي هذه الأغذية هذا راح نصنفهم. عندي أولا les matières grasses يعني الأغذية الدهنية. les matières grasses تعتبر من les aliments à éviter، يعني الأغذية اللي لازمنا نتجنبوها لأنه فيها دهون، فيها نسبة دهون بزاف. les fruits et les légumes الآن الخضر والفواكه. الخضر والفواكه هي عبارة عن غذاء صحي أو أغذية صحية لازمنا أن نتناولوها. عندي الآن les féculents هي عبارة عن أغذية صحية أو غذاء صحي. les féculents يعني النشويات. الآن عندي أيضا لي بروتين يعني البروتينات أيضا هو يعتبر غذاء صحي. عندي الآن لي زاليمون سالي يعني الأغذية المالحة، الأغذية اللي تكون مالحة بزاف، تكون فيها نسبة عالية من الملح يعني من الملوحة. هنا نعتبرها وحدة من لي زاليمون ايفيتي، يعني من الأغذية اللي لازمنا نتجنبوها. أيضا الآن كون قالي مثلا هنايا قالي لي بواسون غازو، هي باسون غازوزة، يعني يكون قال لي هنايا المشروبات الغازية. وش راح نقول هنا؟ كون يقول لي المشروبات الغازية أكيد وش راح نقوله؟ راح نقوله هي عبارة عن غذاء غير صحي، هو غذاء لازمنا نجنبوه أيضا. الآن عندي نيميرو 5. trouve deux exemples des féculents، يعني راح نستخرجوا deux exemples يعني زوج أمثلة على لي féculents موجودة في النص. يذكرها لي في النص نتاعي. أكيد هنا حنرجع للنص.
بالنسبة للنص تاعي واش قال لي هنا لي فيكولون باغ اكزومبل لو ري لي بات اي لو بان، يعني نشويات كيما لو ري يعني الأرز، لي بات يعني العجائن، لو بان يعني والخبز. هنا هو طلب مني زوج أمثلة، ولكن في النص عطاني ثلاثة، يعني حنخير زوج هنا ونكتبهم. عندي هنا لو غي خيرت الأرز، عندي النشويات هنا مثل الأرز، ولو بان يعني الخبز. عندي numéro 6 يعني رقم 6 relie par une flèche pour trouver des synonymes، يعني هنا عطانا مجموعة من الكلمات المترادفة عندي في الجزء الأول وفي الجزء الثاني. كل كلمة في الجزء الأول عندها مرادفها في الجزء الثاني. الآن راح نربطه بسهم باش نلقاو لي سينونيم يعني المرادفات. عندي هنا الكلمات، عندي أول كلمة اللي هي essentiel. essentiel عندي أيضا dangereux وعندي consommer في الجزء الأول. أما بالنسبة للجزء الثاني عندي manger، عندي important، عندي inutile. بالنسبة للessentiel أول كلمة هنا السينونيم تاعها المرادف تاعها من الجزء الثاني عندي هو important هو مهم. الآن عندي dangereux. dangereux هنا السينونيم تاعو هو inutile، يعني كما نقولوا حاجة عكس مفيدة. utile معناها مفيدة يعني مهمة، و inutile يعني العكس تاعها حاجة مضرة كما نقولوا حاجة خطيرة هكا. consommer الآن consommer معناها يستهلك، المعنى تاعها والمرادف تاعها هو manger يعني يتناول أو يأكل. عندنا numéro 7 يعني رقم 7 souligne le groupe nominal et encadre l'adjectif. راح نسوليني وراح نحطو خط على le groupe nominal يعني السوجي، وراح نكادريو l'adjectif qualificatif يعني الصفة. في هذه الجملة تاعي هنا هي nous évitons les boissons gazeuses، يعني احنا راح نيفيتي وراح نتجنبو les boissons gazeuses يعني المشروبات الغازية. الآن وين راهو الجروب نومينال هنا، وين راهو لو سوجي، وين راهو الفاعل هنا. الجروب نومينال هنا هو نو، لأنه هنا كيف نقدر نلقى الجروب نومينال في جملة، في أي جملة يعطيها لي. راح نسقسي السؤال كي. هنا كي يفيت يعني شكون هنا اللي يفيتي لي بواسون غازوز، كي يعني راح نسأل بالسؤال من باش نلقى لو سوجي باش نلقى الفاعل، يعني باش نلقى الجروب نومينال. هنا كي نسأل بكي يعني الإجابة هنا راح تكون نو، يعني حنا اللي لازمنا نيفيتيو لي باسون غازوز يعني المشروبات الغازية. إذا هنا هي الجروب نومينال سوجي. الآن طلب مني إنه نكادري الصفة هنا l'adjectif qualificatif. l'adjectif qualificatif هنا اللي هي غازوز يعني الغازية، إذا هنا هي l'adjectif qualificatif. الآن عندي numéro 8 يعني رقم 8 مي لي فيرب entre parenthèses يعني راح نحطو الأفعال اللي بين قوسين au présent de l'indicatif يعني في زمن الحاضر البسيط. عندي هنا الجملة الأولى les aliments sont، عندي être très bénéfique. être يعني تكون très bénéfique، راح نصرفوا الفعل هنا être. وفي الجملة الثانية عندي les enfants préfèrent les aliments sucrés يعني الأطفال يفضلون les aliments sucrés يعني الأغذية المحلات sucrés. الآن عندي les aliments sont être، هنا كيف راح نصرفوا être. les aliments sont باش حنعوضوها بالبرونون personnel il avec s. il avec s مع être راح نقولوا sont. ils sont très bénéfiques. الآن عندي les enfants préfèrent les aliments sucrés. les enfants préfèrent les aliments sucrés. هنا نلاحظوا les enfants باش حنعوضوها نقدروا نعوضوها ب il avec s يعني نفس الشيء، راح نصرفوا il avec s مع préféré. كنصرفوا il avec s مع préféré نلاحظوا حنحيو الانفينيتيف اللي هي er، ومن بعد ما نحيو الانفينيتيف اللي هي er واش راح نديرو، راح نكتبوا في بلاصتها التيرمينيزون اللي نديروها مع il avec s في البريزون مع الفعل تاع البروميير جروب اللي هي ent. يعني واش حنقولوا هنا les enfants préfèrent les aliments sucrés. الآن عندي نيميرو 9 يعني رقم 9 accord l'adjectif correctement يعني الصفة هنايا راح عندي هنا مجموعة من الصفات في هذه الجملة هنا واش عندي je ne choisis pas يعني أنا لا أختار une alimentation يعني غذاء، أو كما نقولوا هكا غذاء يقصد بها هنا مؤنث. هنا عندي سكري يعني كما نقولوا فيه السكر بزاف، محلى، سالي مالح، غرا دهني، غاز يعني غازي. اذا هنا لاحظوا عندي هنا وراها الموصوف، الصفه دايما لازم تتبع الموصوف. هنا الصفات هنا مش تتبع في الموصوف، الموصوف شكون هنا هو اون اليمونطاسيون. الاليمونطاسيون هنا نلاحظوا بلي راها فيمينا يعني فيمينا لازم حتى الصفات هنا راح يكونوا فيمينا. اذا راح نحولوا هاد الصفات كامل سكري سالي غرا وغازو للفيمينا اللي للمؤنث. هنا كيف عرفتها بلي فيمينا من اون، هنا قال لي اون اليمونطاسيون ماشي ان، قال لي اون
إذا هنا راح نرجعوا الصفات أو راح نحولوهم للفيمينا يعني للمؤنث. عندي أولا الصفة الأولى اللي هي سكري، لاحظوا هنا عندي الأو. عندي الصفة الثانية هي سالي، زدنا لها أيضا الأو. عندي غراس، غراس زدنا لها الأس يعني دوبلينا هنا الحرف هذا الأس وزدنا لها الأو، ولات غراس إي غازو. هنا نحينا الإكس هذه ورجحناها اس أو. Je ne choisis pas une alimentation sucrée, salée, grasse et gazeuse. عندنا الآن الوضعية الإدماجية production écrite. Rédige un texte de 3 à 4 phrases pour expliquer à tes camarades comment vivre en bonne santé. يعني راح نكتب نص، طلب مني انه نكتب نص من 3 إلى 4 جمل باش نشرحوا للزملاء متاعنا كيف نقدروا نعيشوا بصحة جيدة. n'oublie pas يعني ما ننساوش. donne un titre à ton texte يعني لازمنا نعطيو عنوان النص تاعنا. conjugue les verbes au présent de l'indicatif، نصرفوا الأفعال في زمن الحاضر البسيط. وأخيرا وليس أخيرا utilise les adjectifs qualificatifs، ونستعمل ما ننساوش أن نستعملوا الصفات يعني les adjectifs qualificatifs. الوضعية الإدماجية الآن. عندي أول حاجة راح نبداو بالعنوان le titre. l'hygiène de notre corps يعني النظافة نتاع الجسم نتاعنا. أولا راح نقرا وضعية إدماجية ومن بعد راح نشرحوها. إذا pour vivre en bonne santé, l'homme doit veiller à être propre dans son corps, car de nombreuses maladies sont provoquées par un manque d'hygiène. Donc, qu'est-ce que nous allons faire pour éviter d'être malades? Les médecins recommandent quelques pratiques à respecter comme prendre une douche au moins 2 fois par semaine, se laver les mains avec du savon avant et après chaque repas, se brosser les dents 2 fois par jour après le repas. Ces gestes sont simples, mais si importants pour vivre sainement, car elles nous protègent de plusieurs maladies, telles que la grippe et les gastrites. Comme dit le proverbe, il vaut mieux prévenir que guérir. الآن حنشرحو قالي نظافة الجسم نتاعنا أو نظافة جسمنا. لكي نعيش بصحة جيدة الإنسان يجب عليه أن يحرص على نظافة جسمه، وهذا لأن الكثير من الأمراض يكون سببها نقص النظافة. إذن ما الذي يجب علينا فعله لكي نتفادى أن نصاب بهذه الأمراض؟ الأطباء ينصحوننا عندي أول نصيحة prendre une douche au moins 2 fois par semaine، الاستحمام على الأقل مرتين في الأسبوع، se laver les mains avec du savon avant et après chaque repas، أن نغسل يدينا بالماء والصابون قبل وبعد كل وجبة. ثالثا se brosser les dents 2 fois par jour après le repas، غسل الأسنان مرتين في اليوم بعد الوجبات التي نتناولها. Ces gestes sont simples، هذه النصائح هذه أو الحركات هذه تكون بسيطة. هذه الحركات بسيطة ولكنها جد مهمة للعيش بصحة جيدة، لأنها تحمينا من الكثير من الأمراض، مثل أعطاني مثال قال لي تلك لا غريب إلي غاستريت، مثل الزكام والتهاب المعدة. Comme dit le proverbe, il vaut mieux prévenir que guérir، وكما قالت الحكمة الوقاية خير من العلاج. Et à la fin de cette vidéo, merci beaucoup mes amis pour votre attention et au revoir.